ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے اسلام آباد میں خبر دیندا ہلوں تو وزیر اعظم عمران خان چوے تے ایندڑ کچھ ڈینہن میں اٹے کھنڈ جی قیمتن میں واضح گھٹتائی ایندی حکومت ترجمان جے اجلاس کے خطاب کندے وزیر اعظم عمران خان چوے تے اجلاس میں اپوزیشن جے موقف ملکی معیشت ایں گلگت بلتستان الیکشن متعلق غور کیو وے ترجمان جے اجلاس میں وفاقی وزیر مشیر ایں معاون بھی شریک تھیا نا وزیر اعظم چوے تے اپوزیشن ذاتی مفاد خاطر ملک دشمن جی زبان گالائے رہی ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com